انزل عير وكس امك. راسي يا القصة شباب. يا ثامر طلع طيزك تعال هادينك يا ثامر الجواد الفرخ المبعبص الدودكي يا ثامر يا ابن الشلوح الفرخ الجواد المبعبص شنو هيك ابن الكعبة شنو هيك يا ابن الجواد اليوم النيك ابوك النيك امك ثامر الجواد ثامر المبعبص ما امك ثامر يا ابن الكعبة كيمو ابن الملك شنو ابوك شنو الخرا نزلوا هناك هذا القرطيه على ابوك على امك على عليك كيمو يا اب. اوف اوف شنو صار؟ شنو عليك عليك ابن الكل جاي تهدون رقم ابن الكحبه بمبلعت العير اسحب الروم من كس خواتكم انيج خواتكم خوات القحبه بلاعين العير على كس نسوانكم. ايه كيمو يا خوات القحبه تعرفون تعالوا هذول من ادمنيه تعال ابن القحبه تبلكون انيج خواتكم خوات القحبه انيج نسوانكم اليوم انيج نسوانكم. يلا شباب يلا سحر الحب وينهم جماعة اهل السحر الحب وينهم؟ خلينا نعطيهم الوان خلينا نفتح البلوكات انيج امه. لا هذا تبنش خرب راح ال block block مايك. يلا تعال ابن القحبه لونك لنيج امك انا لنيج امك. يلا لكم الماء. مع الاسف كيمو مع الاسف ماشي. مبروك يا ثامر مبروك مبروك يا ثامر شليناك دليناك حليناك مسحنا بيك الكارفور. مبروك يا ثامر يا الزلمة الهامل اللي مطلع العير. ابلع ثامر ابلع ثامر ابلع ابلع ليش لعبوك. والله مبروك عليك يا ثامر يا وردة. وردة اقول لك فيفا كيمو هذا تقول عليه عاطل يا ابن الواطية يا ابن الزبال، لكن انت رجال انت ما اريد اغلط لان امه هنا، بس راح اقول لك شباب اللي ب room free شباب لا حد ينضغط قلنا لا تنجق بينا يعني ايش تسوي له؟ هو جاي يحط راسه وروس الكبار يعني شو تسوي له يعني؟ وهاي تفليل لعيون ثامر وصلها يقولوا له من احمد راني. عليك يا ثامر يا جواب. لكم المايك. ها متأكد يا شيخ يا ممنوع. كل خرا كل خرا لا تصيح على اسيادك. تفلة بين عيونك يا ثامر يا اخو بلعت عير تفلة، وهاي من سيدك ياسر الحسناوي نياك امك. لك والله دعسناكم ورجنا خواتكم. جد سامر ابن ليك يا تامر وين ما اشوفك. فيفا الدعس فيفا دعس جراوي الكامفروت مع تحيات ياسر الحسناوي. سموري ارفع راسك انت عراقي عليك وعلى امك. قال اني كردي ابن مبلعت العر. هذا المايك شفقة الك سموري تعال ارد اسمع صوتك واريد اتفل بنص كس امك. وهاي التفله عليك وعلى امك. سلام الله عليكم. يا ذي عيب تونا ساحبين ماذا مماتي وهسه تقرون room والله جاي تخجلون room عراق free هذا. والله ادري يا قلبي ادري يا قلبي والله طبعا جاي تخجلوني جاي تخجلوني. طبعا انا ما جاي اقدر احكي. طبعا شباب خل اقول لكم شغله اسولف لكم سالوفه. مرة من المرات ها ايه ضايع اكيد انت من يمك حبي من يمك سلاحك امك على المسار. تعال تعال عليك يا ابن خواتك قحبه نرفع الوان اللي يستعمل لونه على ابويا ابو لا يقول صديقي ولا يقول شيء لا حد يستعمل لونه. المايك 30 ثانية وتاكلون خرا وتنزلون. ولي هاك حقيد هوبلس ولي هاك حقيد هوبلس انيت okay لا حد تعمل لونه، اوكي؟ اللي يستعمل لون يشربه. يلا ودعس على هذا ابن القحبه ابن البصرة ثامر وين؟ والله اني امه لابن قحبه بن بلعت العير. تعال انت اللي فوق انزل لونك ادمي كسمك عليك يا والله. يلا عليك يا والله. يلا صوت هذا وصول الثامر ابن اخي القحبه، هذا ثامر وصي هيك بالله بكسخته هيك. صدق كذب يا شنو اختصر شنو كلام الخرا مالتكم. سلام الله عليكم، ما اخباركم اموركم يا فاشل اولاد الجزمة. اجيب ثامر هنا للروم وابول عليه. الشعب العربي كله واحد واحد يعدي عليه يقولوا على وجهه، يقولوا عليه الخي الداعي يا كلب يا ابن الجزمة يا اللي امك ملهاش لازمة، يا زبالة يا ابن الزبالة، يا رمة يا ابن الرمة. إيه نحن لن نستسلم، نحن لن نستسلم، ننتصر او نموت، ولا تظن انها النهاية. اي والله ولا تظن انها النهاية يا ثامر، لا تظن انها النهاية يا ثامر. جاي اجلد انا يا اخي والله بحياتها ما شايفه هاي ال room هيجي حضور واقبال قوي. تريد تشارك؟ okay يا كيمو تعال شارك. شارك مين والناس نايمين؟ يشارك مين والناس نايمين يا حبيبي؟ هو في ايه؟ هو في ايه يا حبيبي يا ابني؟ تعال يا سامر، تعال تعال لك لزمك ورا ال bot. ما تدري نوقفها استعداد لل room. شباب انتم ما سامعين ابو المثل شو يقول؟ اسمعوا. وعليكم يا مناوي. شباب بدون بلوكات من وديكم، خلي الناس تشارك. نزل هذول اللي طق block، نزل فيكم. كيمو تسمعني؟ اذا ما كيمو هكر كيمو كيمو زين بلاع العير، هو room ثامر هكر room كيمو بلاع العير. ما يصير اريد اسالك بس سؤال، هو انت منو يحترمك او ينطيك لون على مود تهكر رومات؟ منو يحترمك؟ هو انت اساسا مدعوس مثل الكلب المطيع والله، وراح ادق راسك بالنعال. لا صيح حبيبي لا صيح، عليك وعلى امك، على اساس هو تو شوية هذا الخشم عالي يحتاج الى شنو؟ كسر. يا ابو هاشم يا ابو هاشم ابدي شمعك ابدي واكسر له ظهر ابدي انا خشمك كسره. يا ابو هاشم يا ابو هاشم اي حيا ابو هاشم لا تتعب ايدك، حيا ابو هاشم الا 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 الا. اكيد اطلع وادخل. وين هذا الابن القحبه اللي بن بلعت العير من الف عير وقير بكل سمه؟ هذا ثامر بن بلعت العير، تعال ادخل عليك وعلى البصرة بما حملت يا ابن القحبه الاشلح لملح الكاتلتك الخيسه. okay يا ثواني ارفع. منو قاعد يكيك؟ منو قاعد يكيك شباب؟ مايك، يلا نحن ننطي المايك شباب، خلي الكل تشارك. دعس على هذا ابن القحبه اللي بن بلعت العير ثامر ابن البصرة اللي كاتلته الخيته. على ثامري والله عباله فرحان يطلع له هكر ال room ونيك امه. بس اصبروا اصبروا لكم المال. ايه ومنك منك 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 اللي راح يستعمل لون ابول عليه واحرق امه ولك انا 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 لازم توقف استعداد يا ابن الزربه لما العقيد وصل. اصحى وصل وصل الراعي الرسمي مهرجان النهارده حسيب يا عم افدينا وصل، يعني تتممر قاعد معركة عين جالوت. ولو مش مصدق افتح كتاب التاريخ فصل الرجالة. سمعت يا ابن الشرموطه، سمعت الله يلعن طابزين ثلاثة امك. حي هاي يلا يا ثامر القواد المفحص الفرق الدولي، يلا يا ثامر الكيس المطيس النوع الخبيث، يلا يا ثامر اليوم حرق ابوك احرق امك. شنو انت يا القواد المفحص؟ اسمع اسمع. شفت يا قواد، شفت يا الفرق الزامل، شفت يا جاسك بوليس عكس، شفت احنا احفاد. ابلع يا ثامر القواد، ابلع يا ثامر اليوم حرق ابوك امك الزامل الفرق الدودي. يلا يا ثامر الخليل مسخرناك خليناك شليناك، بس احنا بيك المفروض اهرب على ابوك. هو بس المسح اصلا صار وصله مال مسح. عليك انت. وين هذا ثامر؟ طلع راسك. تتذكر ذاك اليوم مش قلت على كيمو؟ والله nice. اوه خليه يرجع، خليه يرجع، اوقف خليه يرجع، اوقف خليه يرجع، خلي بس يرجع. اريد ها تعال يلا برا لك، تعال برا. لا انا على امك، يلا برا برا اشطببك، ممنوع دخول الطنطات الى ال room. يلا برا، يلا يلا برا، الله يلعن امك على اللي جابك. يلا برا برا، لا تطبوا هنا، يلا والله لا يلعن امك. وين هو؟ حتى الهزم ما ادري وين راح. طفر ابن الزربه، طفر الله يلعن امه. صفر ال room. بس والله nice منك يا كيمو. عاد راح يدخلون، خلنا نضحك عليك. وين غير يدخل القعقاع هون عود هو غير يدخل الابن الزربه قعقاع حتى والله سيخاف هسه راح يوقع ال room ويقفلها. هسه غير يطب والله. المهم خلونا خلونا خلوني خلوني لوحدي خلوني. يعني جنك يا ابن القحبه لك كيمو الناس.